صلوات دی تکلیف فرماؤ۔ ذکر پاک دی قبولیت واسطے اچی آواز نال درود پاک پڑھو۔ جناب آدم علیہ السلام حج ودے پڑھدے ہن۔ اچانک ݙٹھے نے سورج گرݨ لڳ ڳئے۔ درختاں دے اتوں پھل ڈھہے پن۔ درختاں دے وچ کنڈے پیدا ہو ڳئے۔ ڳل میری انہاں نال ہے جیڑھے میری ڳل سݨدے ٻیٹھے۔ پھل دے نال خار پیدا ہو ڳئے۔ پچھے نے، جبرائیل، اے کائنات دا تغیر و تبدل کیوں ہووݨ لڳ ڳئے؟ جبرائیل ݙیکھ کے آہدے، تیݙا پتر ہابیل قتل ہو ڳئے۔ تیݙا پتر ہابیل۔ آہدے، میکوں پہنچا، میں پتر کوں رووݨ وینداں۔ جبرائیل ݙیکھ کے آہدے، خالق دا حکم ہے، تیݙا پتر دین بچاوݨ واسطے شہید نہیں ہویا۔ پہلے حج پڑھ، بعد اچ پتر کوں روویں۔ جے لفظ سݨدے ٻیٹھے ہو تاں مہربانی کرو، اتھائیں ٻاہندے ونڄو جتھاں جا ملے۔ 8 ذی الحج کوں امام حسین حج ودے پڑھدے ہن۔ ہاتف غیبی دی طرفوں آواز آئی ہے، کعبہ چھوڑ کربلا ونڄ، اکبر کوں ہا میݙا دین نہیں بچدا۔ ہاں، بات کرو۔ ہݨ کوئی بندہ کوشش نہ کرے، مہربانی۔ 2-4 منٹ ٹائم ہوندے۔ منبر دی عظمت دی قسم ہے، حسین مولا احرام لہائیسی، فرمیسی، عباس، پردے داراں کوں سوار کر، میں کعبے دے نال وداع کر گھناں۔ غازی مولا آہدے تے مولا حج نہیں پڑھنا؟ سید فرمائے، 4000 بندہ حاجیاں دے لباس اچ میکوں قتل کرݨ آ ڳئے۔ میں گمنام ہو کے نہیں مرݨا چاہندا، میں بتول دا پتر ہاں۔ قدماں تے ہتھ لا کے آہدے، تساں حج پڑھو۔ اگر مکہ دے وچ کہیں بندے تیݙو میلی اکھ چا ݙٹھی تاں میں ام البنین دا کھیر ہی نہیں پیتا۔ آباد رہو۔ مظلوم دے غم دے سوا دنیا دا کوئی غم نہیں۔ امام فرمائے، نہیں عباس، خالق دا حکم ہے۔ امام کعبے دا طواف کیتے، وداع کیتے۔ آہدے، اچھا کعبہ، الوداع۔ کعبے چوں آواز آئی ہے، حسین حج نہیں پڑھنا۔ حسین آہدے، میں اپݨا کعبہ بݨاوݨ پیا وینداں۔ کعبے چوں آواز آئی ہے، سوکھے تاں نہیں بݨدے۔ آباد رہو۔ جی جی، منو۔ کعبے سوکھے نہیں بݨدے، لوگ آندن اتھاں دنبے ذبح کریندن۔ حسین فرمیندن، وقت ملی تاں کربلا آویں، میں کنبہ کوہیساں۔ آباد ہو بھائی، ماݨے بھائی قدیمی عزادار ہو۔ جی میں نوکر، میں نوکر ہاں۔ کعبے چوں آواز آئی، حسین، کعبے سوکھے نہیں بݨدے، میݙے وی صفا تے مروہ ہے۔ مظلوم کربلا فرمیندن، تیݙا صفا تے مروہ تھوڑی جئی جگہ تے، وقت ملی تاں کربلا آویں، میں 9 میلاں اچ بݨیساں۔ آباد رہو۔ کݙاہیں اکبر دا لاشہ ہوسی، آخری سطر، منبر پیا چھڑین۔ کݙاہیں اکبر دا لاشہ ہوسی، کݙاہیں عون و محمد دے لاشے ہوسن۔ کعبے چوں آواز آئی ہے، حسین، کعبے سوکھے نہیں بݨدے۔ میݙے اتے ہک نبی دی ماں چادر ݙے ڳئی ہئی، میݙی عزت تے شان ودھ ڳئی ہئی۔ منبر دی قسم ہے، مظلوم نہیں ٻولیا، تریہے بھیݨاں اڳاں ودھین۔ آہدن، کعبہ گلے نہ ݙے، تیݙے اتے ہک نبی دی ماں چادر ݙے ڳئی ہئی۔ حسین تے ترائے علی دیاں دھیاں اپݨیاں چادراں۔ آباد رہے۔ جی جی، میں نوکر ہاں، میں نوکر، میں نوکر۔ آباد رہے بھائی۔ آخری لفظ، ختم ہو ڳئی میری پڑھائی۔ تیرے اتے ہک نبی دی ماں چادر رہ ڳئی ہے، حسین دے کعبے تے ترائے علی دیاں دھیاں چادراں ݙیسن۔ کعبے چوں آواز آئی، حسین، کعبے سوکھے نہیں بݨدے۔ حاجی آندن، میرا طواف کریندن، مینوں عظمت بتول دی عزت دی قسم ہے، نہ بھیݨاں ٻولیے، نہ شبیر ٻولے۔ 4 سالاں دی دھی اڳاں ودھ کے آہدی ہے، کعبہ گلے نہ ݙے، وقت ملی تاں کربلا میں شمر تماچے مریندا رہسی۔ آہدی ہے، میں بابا